آ یاداں آپ سنبھال اپݨیاں، میݙے سامݨے سک دا تھل لاتھے۔ اڄاں حسرت من اچ موئی کانی، اڄاں ہاں اچ مونجھ دا ٻل لاتھے۔ ارمان ہک خواب ادھورے دا، تہوں بت اڄ توݨی شل لاتھے۔ میݙے بارے سوچ سحر میݙا، اڄاں ساہ لاتھے، اڄاں ڳل لاتھے۔ واہ واہ۔ السلام علیکم۔ المنظور نیوز چینل ݙیکھݨ آلے سارے بھراویں کوں پروگرام فن اور فنکار دے میزبان اشفاق سحر دا محبتیں بھرا سلام قبول تھیوے۔ دوستو، اڄ ہک ٻئے نویں پروگرام دے نال تہاݙی خدمت اچ ولا ہک دفعہ حاضر تھی ڳئے ہیں۔ امید کریندے ہیں ساݙے سارے سڄݨ خیر خیریت نال ہوسن۔ دوستو، میں پروگرام دے منڈھ اچ ولا اڄ ہک دفعہ ݙسیندا ڄلاں، ساݙے چینل المنظور نیوز کوں سبسکرائب ضرور کریسو، جیں ہݨ تک نہیں کیتا، گھنٹی دے نشان تے زور ضرور ݙیسو۔ باقی اپݨی قیمتی جیڑھی رائے ہے، او ساکوں ݙسیسو کمنٹس کر کے، پروگرام کوں لائک کر کے ساکوں پتہ لڳسی۔ ساݙے نال جیڑھے دوست اڄ مہمان ہن، شعر و ادب دی دنیا دے نال ڳانڈھا ہی نے، اڄوک ادبی فورم دے صدر ہن پئے۔ میں بلا تاخیر انہیں نال اپݨی گفتگو دا آغاز کرنا۔ ساݙے نال موجود ہن سئیں اڄوک ادبی فورم دے صدر سئیں ساحل سندیلہ صاحب۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہن سوہݨا میرا؟ خیر خیریت؟ الحمدللہ بھائی۔ ٹھیک ہی وے، تکڑے ہو؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ خیر خیریت۔ تہاݙیاں محبتاں ہن سئیں، ساݙے پروگرام فن اور فنکار کوں ٹائم ݙتے وے۔ اللہ تہاکوں سلامت۔ تساں تشریف گھن آئے ہو۔ بندے کوں یاد کیتے۔ نہیں سئیں، محبتاں ہے تے ساݙا فورم تاں جیڑھا ہے المنظور نیوز چینل، پروگرام فن اور فنکار ہے وی فنکاراں، شعراء کرام واسطے۔ سئیں، بہترین سلسلہ ہے تہاݙا۔ جی ہاں، اللہ اساں سلامت رکھے۔ تہاݙے کولوں اے پچھدے ہیں جو بھئی تساں پہلا شعر کݙاں آکھیا؟ سر، شعر تاں شاید انسان دے اندروں پہلے کنے ہوندا پیا رہندے۔ بالکل۔ لیکن جیڑھلے اساں ابتدا کیتی ہے 1992 دے وچ۔ اچھا، 1992 وچ، ماشاءاللہ، کافی ٹائم تھی ڳئے۔ جی، جی، 10ویں پڑھدے ہاسے سئیں۔ اچھا، 10ویں دے وچ شروع کیتے، تو پتہ لڳا جو تہاݙے نال کوئی شعر وی ہے۔ جی، جی، 10ویں پڑھدے ہاسے 1992۔ صحیح ہے۔ اے کتابیں پڑھݨ دا شوق لڳا پہلے شاعری دا یا کوئی شاعراں نال محبتاں ہوئیاں، کیا مسئلہ؟ اوں ویلے کتاباں تاں شاید نہیں سے آکھ سڳدے۔ جی ہاں۔ لیکن اوں ویلے ہک دور ہوندا ہئی، ساݙے کولوں کجھ بزماں وی چلدیاں ہن۔ صحیح ہے۔ تے ولا جیڑھا ہے، اے کیسٹاں دا اوں ویلے دور ہوندا ہئی۔ اچھا، اچھا، اے مشاعرے سݨدے آوے، ہاں، ظاہر ہے، ظاہر ہے، بالکل ٹھیک ہے، ٹھیک ہے۔ انہاں دی وجہ کنے پچھے شوق یعنی کہ ٻاہروں آیا۔ ہاں، ٻاہروں آیا۔ جی۔ پہلے کیڑھی صنف کولوں آغاز تساں کیتا؟ پہلے پہلے سئیں تے ہر کوئی، کوئی وی ہووے، ابتدا تاں ݙوہڑا ہوندے۔ اچھا، ݙوہڑے کولوں تھیندی۔ جی، جی۔ تے ساݙے ناظرین پہلے پہلے میں ݙوہڑا جیڑھا لکھیا ہئی، او میݙا وݙا بھائی ہے فاروق مسکین۔ اچھا، واہ۔ او وی شاعری کریندے ہن۔ میں انہاں کوں ݙکھالیا ݙوہڑا۔ جی ہاں۔ تاں پچھے او غلطیاں تاں ظاہر ہے انسان دے وچ ہوندین، انہیں کوئی تصحیح کیتی۔ جی ہاں۔ ولا اوندے بعد ݙو ترائے سال یعنی کہ صحیح ہے۔ او ایویں تھوڑے تھوڑے ݙوہڑے لکھدے تے اونکوں ݙکھیندے رہ ڳئے۔ پچھے ولا جیڑھا ہے انہیں میکوں ذمہ لایا ہے شریف پردیسی۔ مطلب اساں سوال اڄ اے کرݨا تہاݙے کولوں، تساں ݙس ݙتے جو تہاݙے استاد شریف پردیسی صاحب۔ واہ واہ۔ اچھے شاعر ہن سئیں شریف پردیسی صاحب۔ انہیں کوں ݙکھلیندے رہ ڳئے۔ جی ہاں۔ اوندے بعد جیڑھا ہے او سلسلے ٹردے پن۔ جی ہاں، او سلسلہ ٹردا۔ ساݙے ناظرین کوں پروگرام دے منڈھ اچ ابتدائی صنف دا کوئی بند یاد ہے تاں سݨاؤ۔ جیڑھا پہلا پہلا ݙوہڑا لکھیا ہا سئیں۔ ارشاد سئیں۔ ارشاد سئیں۔ جیڑھا پیار دے منتر ڄاݨدا ہے۔ واہ۔ راہندے جوڳی اندر سینے وچ۔ من مست نشے وچ جھمدا پئے، ہک مست قلندر سینے وچ۔ واہ واہ۔ تیݙی کل کائنات تے شاہی دے، واہ۔ ݙیہدے خواب سکندر سینے وچ۔ آہا۔ میݙی ساحل حد توں کیا پچھدئیں، ہے یار سمندر سینے وچ۔ واہ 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 واہ۔ ایویں ساندوڑاں دی ٻیا بند تھی ونڄے، اے تاں چلو ابتدائی ݙیہاڑے نہ سݨائے وے، کوئی یاد آندا پئے۔ کشمیر دی وادی آہدی ہے، ہاں ہاں۔ بن قاسم وانگ کوئی آوے ہا۔ واہ۔ اونویں ظالم ظلم کریندا پئے، میݙی ظلم توں جان چھڑاوے ہا۔ واہ واہ۔ جیندے داہر وانگوں دعوے ہن، واہ۔ کوئی اینکوں مار مٹاوے ہا۔ میݙی ساحل عرب دے واسی کوں کوئی ونڄ ارداس سݨاوے ہا۔ ہاں ہاں ہاں، واہ واہ۔ عرب دے واسی کوں میݙی دھاں سݨواوے ہا۔ ارداس سݨاوے۔ ارداس سݨاوے ہا۔ واہ واہ، سوہݨا بند ہے سئیں۔ اچھا، اے ٹور ٹردی ٹردی ولا تساں ولا کیڑھی صنف تے اپݨی گرفت مضبوط کیتی، کوشش کیتی؟ غزل۔ غزل تے؟ جی ہاں، بس پچھوں پسندیدہ صنف وی اوہا غزل بݨ ڳئی۔ اچھا۔ تے تساں ولا غزلاں لکھیاں ڈھیر ساریاں۔ شروع کر ڳئے۔ ساݙے ناظرین کوں ترسیندے نسے، بس غزل ہی سݨا ݙیو ہاں کوئی شعر غزل دے۔ اکھ دا معاملہ ہے۔ اچھا، واہ واہ۔ دل بے قرار کیوں ہے؟ اچھا، واہ۔ اکھ دا معاملہ ہے، دل بے قرار کیوں ہے؟ دل کوں جیکر پسند ہے، ہنج دی قطار کیوں ہے؟ اچھا، واہ واہ۔ اوندی خوشی تے خوش ہاں، جیندی خوشی نمی میں۔ اوندی خوشی تے خوش ہاں، جیندی خوشی نمی میں۔ جیکر او خوش ہے ٻی جا، مونجھیں دی مار کیوں ہے؟ اور ساݙا نصیب سڑ ڳئے، جھل جھل خزاں دیاں ماراں۔ ساݙا نصیب سڑ ڳئے، جھل جھل خزاں دیاں ماراں۔ اوندے نصیب اندر ہر دم بہار کیوں ہے؟ واہ۔ اور شعر ݙیکھسو، واہ۔ ہک پیو تاں پال سڳدے، واہ۔ پنج پتر اپݨے خوش تھی۔ اچھا، واہ۔ ہک پیو تاں پال سڳدے، پنج پتر اپݨے خوش تھی۔ تھی ڳئے ضعیف جیکر پتریں لو بار کیوں ہے؟ واہ۔ اور اڄ تئیں نی سݨیا ساحل، چڑھ دار تے ݙوہائیں ڳئے۔ اچھا۔ اڄ تئیں نی سݨیا ساحل، چڑھ دار تے ݙوہائیں ڳئے۔ ہک ہے سکون دے وچ، ݙوجھے لو دار کیوں ہے؟ واہ، واہ، واہ۔ اکھ دا معاملہ ہے، دل بے قرار کیوں ہے؟ بے قرار کیوں ہے؟ واہ، واہ۔ اچھا، اے اپݨا تہاݙا تخلص کہیں رکھیا؟ تخلص میں اپݨا آپ رکھیا۔ آپ رکھیا، ساحل سنڈیلا۔ ویسے میں کوئی ناں بھاندا ہا۔ اچھا۔ تے اوں ویلے ایں ساݙی سرائیکی دے وچ ساحل ہا وی کوئی کائنا۔ کوئی نہ اتھاں۔ ساݙے علم دے مطابق۔ ساحل تاں ہا کتھائیں، ساحل کائنا۔ ساحل کائنا۔ واہ، واہ، بس اوں وجہ کنے پچھے۔ خوبصورت سئیں، خوبصورت۔ ناں وی سوہݨا ہے، ساحل سندیلا۔ اچھا، اے تہاݙی جیڑھی اڄوک ادبی فورم ہے، اڄوک۔ جی ہاں۔ تے میں سارے ناظرین تاں ظاہر ہے دور دور تئیں لوک ݙیہدے ٻیٹھن، تونسہ شریف دا علاقہ مکول، اتھاں تساں ایندی بنیاد کݙاں رکھی ہئی؟ ایندی بنیاد سئیں 2018 دے وچ، اپریل 2018 دے وچ رکھی ہئی۔ اپریل 2018۔ جی، چند دوست ہن، جی ہاں۔ جیندا میں ناں گھنݨ واجب سمجھداں۔ ݙسو سئیں۔ جیڑھے ایندے وچ سارے اکٹھے۔ بسم اللہ۔ فضل ارائیں صاحب۔ اچھا۔ آصف ارائیں صاحب۔ صحیح۔ زہیب اقبال صاحب۔ واہ۔ تے کلیم اللہ یزدانی صاحب۔ اچھا، انہیں لوک اکٹھے رل کے؟ جی ہاں، انہیں دوستیں دیاں محبتاں وی ہن تے انہیں دوستیں دیاں ٻہوں ساریاں محنتاں وی ہن۔ اچھا۔ اے ساݙے ایں اڄوک دے عہدیدار وی ہن سارے۔ اچھا، واہ، واہ۔ جی۔ ناں وی انہیں دوستیں دی صلاح نال تجویز تھیا اڄوک ادبی فورم؟ جی ہاں، اے ساݙا ہک پینل ہے، ایویں سمجھو، اے ساݙا ہک پینل ہے۔ اساں ایں اڄوک دے وچ کوئی وی سیٹ اپ گھندے ہیں، اگر گھندے ہیں نا، اوندے وچ اساں اے سارے اوندے وچ صلاح کریندے ہیں۔ صحیح۔ جی۔ اچھا، ایں اڄوک ادبی فورم دے وچ تساں ہݨ تک کتنے ممبران تھی ڳن، شعراء خاص کر؟ شعراء دی تعداد تاں اسیں، ساݙا مہینے وار پروگرام ہوندے۔ اچھا، واہ، واہ، باقاعدہ؟ باقاعدگی نال۔ صحیح۔ اوندے وچ 40 کنے 45 ہر پروگرام تے شاعر ہوندے۔ اچھا۔ 40، 35 کنے 40 تک ساݙے اڄوک دے ممبران ہن جیڑھے ہر پروگرام تے ہوندن۔ اچھا۔ تے ولا ساݙا ہک ٻیا ایہو ہے جو اساں ہر پروگرام دے اتے چار کنے پنج، ترائے مہمان شعراء یا سݙیندے ہو، شعراء کوں انہاں کوں سݙیندے ہیں، دعوت ہوندی، چیف گیسٹ ہوندن تہاݙے۔ جی، جی۔ تے نویں شعراء تہاݙی تے فورم تے کیویں رسائی کراندن؟ بہترین۔ انہاں کوں اساتذہ کرام گھن آندن یا او آپ تہاݙے نال رابطہ کریندن؟ آپ وی آندن، اساتذہ کرام وی گھن آندن، اور ساݙا مقصد وی نویں شعراء کوں پروموٹ کرݨا۔ ایویں ہے سئیں، ادب دی خدمت وی تاں ہے۔ جی ہاں، بالکل۔ نویں شعراء کوں موقع ݙیوݨ، انہاں دی حوصلہ افزائی کرݨ۔ واہ واہ۔ تے غزل سݨا ݙیو ہک ٻئی سارے ناظرین کوں۔ جی ہاں۔ ظاہر ہے تساں غزل ڈھیر لکھی ہے، تاں واسطے غزل دی فرمائش کراں۔ ضرور سئیں۔ کر گھدا ہے قید میکوں زندگی زنجیر وچ۔ واہ واہ۔ کر گھدا ہے قید میکوں زندگی زنجیر وچ۔ فرق کتنا پئے ڳیا ہے خواب تے تعبیر وچ۔ واہ۔ اتنی جلدی میں نمی ڄلدا، جے تائیں ونڄݨے تاں ونڄ۔ واہ واہ، واہ واہ۔ اتنی جلدی میں نمی ڄلدا، جے تائیں ونڄݨے تاں ونڄ۔ کیوں جو رنگ بھرݨن اڄاں میں خواب دی تصویر وچ۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اور اوں تاں آہدا ہئیں جو میں تاں کہیں کنوں ݙردا نمی۔ آہا، واہ واہ۔ اوں تاں آہدا ہئیں جو میں تاں کہیں کنوں ݙردا نمی۔ ول کیہاں ݙپ ݙپ ݙسا ہے چھیکڑی تحریر وچ۔ واہ واہ، واہ واہ۔ اپݨی طرفوں میں محبت دا محل جوڑیا تاں ہے۔ اپݨی طرفوں میں محبت دا محل جوڑیا تاں ہے۔ کوئی کمی رہ وی تاں سڳدی ہے ایندی تعمیر وچ۔ واہ واہ۔ اور کہیں دی ٹھڈڑی آہ کوں بیکار نہ سمجھیں کݙہیں۔ واہ واہ۔ کہیں دی ٹھڈڑی آہ کوں بیکار نہ سمجھیں کݙہیں۔ آہ تاں نت ہوندی ہے تتی اپݨی تاثیر وچ۔ واہ واہ، واہ۔ اور دل تیݙے کوں چیو تھی ڳئے، ݙس تاں سہی ساحل میکوں۔ اچھا، واہ واہ۔ دل تیݙے کوں چیو تھی ڳئے، ݙس تاں سہی ساحل میکوں۔ کیوں جو اڄ تاں خون وی شامل ہا تیݙے نیر وچ۔ ہاں ہاں، واہ۔ کر گھدا ہے قید میکوں زندگی زنجیر وچ۔ واہ واہ۔ فرق کتنا پئے ڳیا ہے خواب تیں تعبیر وچ۔ واہ واہ، ساحل سندیلا سئیں اپݨی خوبصورت غزل سݨیندے پئن سئیں ساکوں۔ اساں سوہݨا بھرا تہاݙے کولوں اے پچھدے ہیں جو ہݨ ساݙے ایں وسیب دے وچ کیڑھی صنف شاعری زیادہ تھیندی پئی؟ تساں کیا محسوس کیتے اپݨی فورم وچ وی، فورم کولوں ہٹ کے وی لوک کیڑھی صنف توں توجہ ڈھیر ݙتی پن؟ میݙے حساب دے مطابق یا میݙے علم دے مطابق تاں غزل۔ غزل ڈھیر لکھیندی پئی۔ غزل ڈھیر لکھیندی پئی اور ضرورت ہے غزل کوں ڈھیر لکھݨ دی ضرورت ہے جو ساݙے کولوں غزل سرائیکی دے وچ پہلے ٻہوں گھٹ ہے۔ ہݨ غزل دے اتے ٻہوں زیادہ توجہ ݙیندے پئن شعراء کرام۔ ٹھیک ہے۔ تے اور انشاءاللہ غزل دا معیار وی آہستہ آہستہ ایویں اتوں تے ٻہوں سارا آ چکے سرائیکی شاعری دے وچ۔ تہاݙی فورم دے وچ نوجوان شعراء یا جیڑھے کجھ دوست تہاݙے ہن، او غزل تے توجہ ڈھیر ݙیندے پن یا بند وی لکھدے پن، کوئی جدت ہے کہیں؟ زیادہ تر شعراء غزل دی کوشش وچ ہن۔ کوئی چند ہن پچھے او۔ میں تہاݙی بزم دے کجھ اراکین کوں ڄاݨداں، سنڄاݨداں، انہاں دے بند وی بڑے اچھے بند ہن، سوہݨے خوبصورت۔ جی جی، بالکل، بند وی ٻہوں لکھدے پن، لیکن زیادہ تر غزل۔ غزل لکھیندی پئی۔ جی جی۔ اپݨی کوئی کتاب دا ذکر، آ ڳئی ہے کوئی کتاب مارکیٹ وچ؟ نہیں، کتاب آئی کائنی، بس ہݨ آخری مراحل دے وچ ہے۔ اچھا، واہ، واہ۔ انشاءاللہ 2022 دے وچ کتاب آ ویسی۔ کتاب آ ویسی۔ کوئی کتاب دا ناں سوچی ودے ہو؟ بس سوچی تاں ودے ہیں، لیکن حالی ݙسݨ مناسب ہی نہیں ہوندا۔ کنفرم نہیں سے کر سڳدے تے ݙس وی نہیں سے سڳدے۔ ظاہر ہے بہت سارا جیویں کلام چوری تھی ویندے، ایویں سݨیے اساں استاد شعراء کولوں کتابیں دے ناں وی چوری تھی ویندے۔ بالکل، ضرور۔ چلو، مطلب ہے کم تیار ہے سارا۔ انشاءاللہ، انشاءاللہ، 2022 دے وچ۔ تاثرات لکھوا گھدے وے کجھ سینئر استادیں کولوں یا لکھیندے ودن او وی؟ بس او لکھیندے ودن، او مراحل دے وچ حالی۔ اچھا، واہ، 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 واہ۔ اساں دعا کریندے ہیں تہاݙی کتاب جلد کولوں جلد آ ونڄے 2022 دے وچ۔ آمین، آمین، آمین۔ تساں ہݨ اپݨی پسند نال ساݙے ناظرین کوں ارشاد سݨیندے ہو۔ میں سئیں غزل سݨوینداں۔ بسم اللہ سئیں۔ قید پیو ہے رواج دے ہوچو۔ قید پیو ہے رواج دے ہوچو۔ قید پیو ہے رواج دے ہوچو۔ واہ، سرائیکی، کیا بات ہے یار۔ ٻچڑی ٻہہ ڳئی ہے ݙاج دے ہوچو۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ قید پیو ہے رواج دے ہوچو۔ ٻچڑی ٻہہ ڳئی ہے ݙاج دے ہوچو۔ واہ۔ ماء مسیحا کوں دروہیاں ݙیندی رہی، پتر مر ڳئے علاج دے ہوچو۔ ہائے، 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 ہائے۔ ماء مسیحا کوں دروہیاں ݙیندی رہی، پتر مر ڳئے علاج۔ پتر مر ڳئے علاج دے ہوچو۔ کوڑ کرسی تے سچ ہے سولی تے۔ اچھا، واہ، واہ، کوڑ کرسی تے۔ کرسی تے، سچ ہے سولی تے۔ اندھے گونگے سماج دے ہوچو۔ اور افراتفری چدھار چیکاں ہن۔ اچھا، افراتفری چدھار چیکاں ہن۔ افراتفری چدھار چیکاں ہن۔ اودھے راجے دے راج دے ہوچو۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ افراتفری چدھار چیکاں ہن۔ اودھے راجے دے راج دے ہوچو۔ ہتھ کوں پیریں تے نیوݨا پوندے۔ اچھا، واہ۔ ہتھ کوں پیریں تے نیوݨا پوندے۔ کہیں دے پٹکے دی لاج دے ہوچو۔ ہائے، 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 کہیں دے پٹکے دی لاج۔ کہیں دے کچیں دا کھیر بچا پئے۔ کوئی مر ڳئے اناج دے ہوچو۔ ہائے، ہائے، ہائے۔ کہیں دے کچیں دا کھیر بچا پئے۔ کوئی مر ڳئے اناج دے ہوچو۔ کھیر کھرا تاں ہا مگر ساحل۔ کھیر کھرا تاں ہا مگر ساحل۔ زہر بݨ ڳئے مٹھاج دے ہوچو۔ ہائے، ہائے۔ قید واہ، واہ، رواج دے ہوچو۔ خوبصورت شعر ہن یار، ساری پوری غزل دے۔ واہ، واہ۔ مہربانی۔ کیا بات ہے سئیں، خوبصورت۔ ساݙے المنظور نیوز چینل دا پروگرام فن اور فنکار تاں ظاہر ہے تساں ݙیہدے ہوسو۔ ضرور سئیں، ضرور ݙیہدے ہیں، ضرور ݙیہدے ہیں۔ تساں ایں پروگرام دے بارے کیا آہدے ہو؟ اساں کیجھا سلسلہ شروع کیتا ہوئے؟ بہترین ہے۔ اور اساں تاں اے آہدے ہیں جو سرائیکی وسیب دے وچ جتنا وی نیوز چینل ہن یا فورم چلدے پئن، انہیں کوں اے سلسلہ کرݨا چاہیدا ہے۔ بالکل۔ المنظور تاکہ سرائیکی دی اپݨی ماں ٻولی دی خدمت کیتی ونڄ سکے۔ جی ہاں۔ تساں ݙٹھا ہوسی، اے المنظور دا پہلے سوشل میڈیا کولوں پہلے اخبار ہا جیڑھا، ہݨ وی ہے پیا۔ بالکل۔ اخبار تے ہک ادبی صفحہ ہوندا۔ جی ہاں، بالکل۔ اے تاں اݙائیں دی شعراء نال، فنکاراں نال محبتاں ٻیٹھے کرن۔ ساݙے چینل والے ضرور ݙیہدے۔ اے ہݨ جیڑھا سلسلہ شروع کیتے، شعراء کرام کوں موقع ݙیندے پئے اساں۔ بہترین سلسلہ۔ انہاں دا کلام سیو تھیندا، انہاں دا جتنے زبردست ہے، شعراء کوں ہک پروموٹ کرݨ دی ہے۔ جی ہاں، جی، پہنچدا پیا آواز۔ جی ہاں۔ تے اساں ہݨ کوئی رباعی قطعے دی فرمائش کر سڳدے ہیں؟ کوئی نظم سݨویندے پئے ہیں۔ ٹھیک ہے سئیں، نظم سݨاؤ۔ او یعنی کہ نہ سرائیکی ادب دے وچ، نہ اردو ادب دے وچ اے ڳالھ جیڑھی ہے، اے کہیں نہیں کیتی۔ ٹھیک ہے، سݨاؤ، بسم اللہ سئیں، بسم اللہ۔ لوک آہدن شعور ݙیندا ہے۔ واہ واہ۔ لوک آہدن شعور ݙیندا ہے۔ علم لازم ہے ہر بشر کیتے۔ واہ واہ، واہ واہ۔ لوک آہدن شعور ݙیندا ہے، علم لازم ہے ہر بشر کیتے۔ ذہن وچ ہک سوال پݙدا ہے۔ واہ۔ کہیں دے کولو جواب ہے تاں ݙیو۔ واہ، واہ۔ ذہن وچ ہک سوال پݙدا ہے، کہیں دے کولو جواب ہے تاں ݙیو۔ کوئی جج ہے یا ڈی سی اے سی ہے، کوئی مسیحا ہے یا معلم ہے، واہ۔ کوئی محافظ ہے یا ہے پٹواری، جی ہاں۔ کوئی وزیر اعظم ہے۔ واہ۔ ماشاء اللہ اے پڑھے لکھے ہن، ڈھیر سارا شعور رکھدے ہن۔ واہ۔ ماشاء اللہ اے پڑھے لکھے ہن، ڈھیر سارا شعور رکھدے ہن۔ کیوں کرپشن عروج تے ہے پئی، کتلو رشوت ہے عام ہر جا تے۔ واہ۔ کیوں کرپشن عروج تے ہے پئی۔ واہ۔ کتلو رشوت ہے عام ہر جا تے۔ واہ۔ یا تاں مقصد پڑھائی دا پیسہ ہا۔ واہ۔ یا تاں رشوت دا ناں شعور ہوندے۔ واہ، واہ، واہ۔ یا تاں مقصد پڑھائی دا پیسہ ہا، یا تاں رشوت دا ناں شعور ہوندے۔ وت سچینداں تاں ذہن گھم ویندے۔ آہا۔ انہیں کینجھی پڑھائی کیتی ہے، انہیں کینجھا شعور پکڑیا ہے، انہیں کینجھا واہ، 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 خوبصورت نظم پیش کیتی وے سئیں۔ نویں لکھݨ والے کوں مختصر پیغام کیا ݙیسو شعراء کرام کوں؟ مختصر نوجوانیں کوں پیغام ایہو ݙیوݨ چاہسوں، محنت کرو۔ واہ۔ جتنی تھی سڳدی ہے محنت کرو، اپݨے ایں پیشے نال مخلص تھیوو۔ واہ۔ تے ولا جیڑھا استاد الشعراء کوں وی ہک عرض کریسوں، مہربانی کرو، شاعریں کوں اے فن سکھاوو۔ جیندے اندر انہیں کوں پروموٹ نہ، انہیں کوں ݙیوو نا، لکھ نہ ݙیوو۔ بالکل، بالکل، اے ڳالھ ٹھیک آہدے۔ انہیں دیاں غلطیاں کڈھو، انہیں دیاں غلطیاں کڈھو، انہیں کوں لکھ نہ ݙیوو۔ انہیں دی اصلاح کرو۔ انہیں دی اصلاح کرو۔ ساحل سندیلہ سئیں، تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں سئیں۔ ساݙے چینل المنظور دے پروگرام فن اور فنکار کوں وقت ݙتے وے، اپݨا قیمتی وقت سئیں۔ تہاݙیاں ڈھیر ساریاں محبتاں۔ ناظرین، ساݙے اڄ دے ایں خوبصورت پروگرام دا ویلا توڑ کوں پڄ ڳئے۔ اڳلے پروگرام ہی نویں مہمان دے نال تہاݙی خدمت اچ ولا حاضر تھیسوں۔ اوں ویلے تئیں اپݨے میزبان اشفاق سحر کوں اجازت ݙیسو۔ اللہ سوہݨے دی امان۔ پاکستان زندہ باد۔